السلام عليكم ورحمة الله وبركاته. النهاردة إن شاء الله هنشتغل مع بعض على المواقف صفحة 67 من كتاب ميرسي الوحدة الأولى الدرس الثاني. تمام؟ بسم الله. Vous conseillez votre ami avant le match. Vous dites أنت تنصح صديقك قبل المباراة. أنت تقول Ne t'entraîne pas bien, entraîne-toi bien, fais de fautes, sois individuel. تنصح صديقك قبل المباراة، إذن هتقول له النصيحة الجيدة هي entraîne-toi bien، تدرب جيدا. أما الأولى لا تتدرب جيدا، fais du faute، اعمل أخطاء، sois individuel، كن أنانيا يعني. تمام؟ بتجي individuel بمعنى فردي أو أناني. الموقف رقم 2، vous donnez un conseil à votre frère pour garder une bonne santé. vous dites أنت تعطي نصيحة لأخوك لكي يحافظ على الصحة الجيدة. أنت تقول mange beaucoup de gâteaux، couche-toi tard، fais du sport، ne mange pas de fruits. طبعا النصيحة الجيدة للصحة الجيدة طبعا في دو سبور، مارس الرياضة. أما الأولى بمعنى كل كثيرا من الجاتو، الثانية كوشت واتاغ، نم مبكرا، نم متأخر، وآخر واحدة نيمانج بعد فغوي، لا تأكل الفواكه. موقف رقم 3 بيقول vous demandez aux joueurs combien de temps ils s'entraînent. il dit أنت تسأل لاعب كم من الوقت هو يتدرب. هو يقول، هيرد عليك طبعا هيقول لك عدد الساعات اللي بيتدربها. Je passe 2 heures à l'entraînement، je m'entraîne au gymnase، je fais de l'athlétisme، l'entraînement commence à 8 heures. طبعا الإجابة الصحيحة je passe 2 heures à l'entraînement، أنا أقضي ساعتين في التدريب. والتاني معناها بتدرب في صالة الألعاب الرياضية، أنا أمارس ألعاب القوة، التدريب يبدأ الساعة 8. موقف رقم 4 بيقول vous demandez à votre ami ses goûts sportifs. أنت تسأل صديقك عن ميوله الرياضية. هو يقول، هيرد عليك بالميول الرياضية يعني اللي بيحبه كرياضة، فهيقول لك أنهي إجابة صحيحة؟ je fais du kitesurf، أنا أمارس ركوب الأمواج أو التزلج على الأمواج. أما الأولى بمارس أو بلعب على الجيتار، دي آلة موسيقية. الثانية بذهب إلى الريف في الأجازة. والثالثة أنا بفضل مادة الرياضيات. موقف رقم 5 بيقول votre entraîneur vous donne un ordre pendant le match، اللي هو مدربك يعطيك أمر أثناء المباراة. هو يقول sois violent، ne marque pas de but، n'abandonne pas le joueur numéro 12، ne passe pas le ballon. طبعا الإجابة الصحيحة هي n'abandonne pas le joueur numéro 12، لا تترك اللاعب رقم 12. أما الأولى كن عنيفا، الثانية لا تحرز أي أهداف، الثالثة لا تمرر الكرة. موقف 6 بيقول un ami vous demande l'entraîneur c'est qui. vous dites صديقك يسألك المدرب من يكون، يعني إيه تعريف المدرب، إيه وظيفته. أنت تقول il dirige une équipe، ولا il contrôle un match، il marque du but، il défend le goal. طبعا الإجابة الصحيحة المدرب الأولى il dirige une équipe، هو يدير أحد الفرق، بيدير الفريق باردون اللي هي الفريقة équipe. 2 أو نمرو بي il contrôle un match، يتحكم في المباراة، ده الحكم l'arbitre. marque du but يحرز الأهداف، il défend le goal يدافع عن المرمى بتاعه أو الجون، ده الجارديو دي بيت حارس المرمى.
موقف رقم 7 بيقول Vous parlez de votre sport individuel préféré, vous dites أنت تتحدث عن رياضتك الفردية المفضلة، الرياضة الفردية اللي أنت بتفضلها، فهتقول je préfère le football, je joue au basket, je fais de la natation, je pratique le handball. طبعا الإجابة الصحيحة اللي هي الرياضة الفردية، طبعا الإجابة اللي هي je fais de la natation، أنا أمارس السباحة. أما الباقيين دول رياضات جماعية. 8. L'arbitre donne un carton rouge à un joueur. Vous donnez une explication. الحكم يعطي كارت أحمر لأحد اللعيبة، أنت تعطي تفسير أو سبب لذلك. أنت تقول Le joueur joue collectivement, le joueur joue bien, le joueur marque un but, le joueur est violent. طبعا هي الإجابة الصحيحة الأخيرة، المدرب أو اللاعب يكون عنيف في اللعب بتاعه يعني. أما الأولى بيلعب بشكل جماعي، الثاني بيلعب بشكل جيد، الثالثة يحرز هدف. موقف رقم 9 بيقول Vous décrivez un match de foot. Vous dites أنت تصف مباراة كرة قدم. أنت تقول C'est un beau match. Je regarde le match chez moi. Le match commence à 21h. J'encourage الأهلي. طبعا وصف المباراة فهتقول الأولى C'est un bon match. إنه أو إنها مباراة رائعة. الثانية أنا أشاهد المباراة عندي في المنزل يعني. لو ماتش كومونس أو الساعة الماتش يبدأ الساعة 21 اللي هي الساعة 9 بالليل. جانكوراج الأهلي، أنا أشجع فريق الأهلي. موقف رقم 10 بيقول Dans la classe, le professeur adresse un ordre à l'élève. Il dit في الفصل المدرس يوجه أمر لأحد الطلاب. هو يقول إيه الأمر اللي ممكن يوجهه المدرس للطالب؟ Montre ton cahier à tes camarades. Range ta chambre. Passe le ballon. Fais la vaisselle. طبعا الإجابة الصحيحة هي الأولى. Montre ton cahier à tes camarades. أظهر كراستك إلى زملائك. يعني هو حل مميز مثلا أو إجابة مميزة، فبيقول له وري كراستك لزملائك. أما الثانية رتب غرفتك. الثالثة مرر الكرة. الرابعة اغسل الأطباق أو اغسل أطباق المنزل المطبخ. الموقف رقم 11 La mère vous conseille avant l'examen. Il dit الأم تنصحك قبل الامتحان. هي تقول إيه نصيحة الأم لابنها قبل الامتحان؟ Couche-toi tard, regarde la télé, revise tes leçons, entraîne-toi avant le match. طبعا هو داخل الامتحان فهتقول له revise tes leçons. revise tes leçons راجع دروسك. أما الأولى نم متأخر. الثالثة أو الثانية شاهد المباراة أو شاهد التلفزيون. تدرب جيدا قبل المباراة. لا، هو داخل الامتحان فهيقول له revise tes leçons راجع دروسك. موقف رقم 12 بيقول Votre ami s'informe sur la tenue idéale du karaté. Vous dites صديقك يسألك عن الزي المثالي للعبة الكاراتيه أو رياضة الكاراتيه. أنت تقول إيه اللي بنلعبه أو اللي بنستخدمه لزي الكاراتيه؟ اللي هو كيمونو، زي الكاراتيه أو الجودو. طبعا مايو دو بان ملبس البحر، مايو ان تيشيرت اللي هو شورت وتيشيرت رياضي، كوستيم كوتون بدلة من القطن. طبعا الإجابة زي ما قلنا كيمونو. موقف رقم 13 بيقول Vous voulez prendre des photos pour votre cube. Vous dites à votre ami أنت تريد أن تلتقط صور لفريقك. أنت تقول لصديقك Je veux ton ballon. Prête-moi ton appareil photo. Donne-moi ta raquette. J'encourage Liverpool. الإجابة الصحيحة واحد عاوز يصور فهيستخدم الكاميرا. إذن prête-moi ton appareil photo
أعرني جهاز الكاميرا بتاعك. أما الأولى أنا أريد كرتك. الثالثة أعطيني مضربك. الرابعة أنا أشجع فريق ليفربول. الموقف رقم 14. Une classe, le professeur interdit aux élèves de faire quelque chose. Il dit في الفصل المدرس يمنع الطلاب من عمل شيء ما. هو يقول يعني بينهاهم عن فعل شيء، فهيقول لهم ne parlez pas une classe, n'apprenez pas la leçon, regardez les réponses de l'exercice, ne faites pas attention. طبعا الإجابة الصحيحة الأولى ne parlez pas une classe، لا تتحدثوا في الفصل. الثانية لا تتعلموا الدرس. الثالثة شاهدوا أو انظروا إلى الإجابات بتاعت الإكسرسايز يعني في آخر الكتاب. لا تفعلوا لا تنتبهوا ne faites attention أو ne faites pas attention، لا تنتبهوا. 15. Vous demandez à votre ami l'escalade c'est quoi. Il dit أنت تسأل صديقك تسلق الجبال ماذا يكون، عبارة عن إيه الرياضة دي. هو يقول هيعرفها لك، هيقول لك c'est un sport nautique, ce sport se joue à 11 joueurs, ce sport se joue sur un terrain, ce sport est dangereux. طبعا الإجابة الصحيحة تسلق الجبال رياضة خطيرة، إذن ce sport est dangereux. أما الأولى رياضة مائية لا. الثانية رياضة تلعب ب11 لاعب لكرة القدم. رياضة تلعب على الملعب أو أرض الملعب طبعا لا، في الجبل. سؤال موقف رقم 16. Votre ami vous demande les équipements de l'escalade. Vous dites صديقك يسألك عن معدات أو الأدوات اللازمة لتسلق الجبال. أنت تقول إيه اللي بنستخدمه لتسلق الجبال. un palot de foot, un tutu et deux pointes, une raquette et une balle, une corde et un casque. طبعا تسلق الجبال بنستخدم فيه une corde et un casque، حبل وخوذة. الأولى كرة قدم، الثانية زي لاعبة الباليه تيتي، كلمة يعني مش بتتكرر كتير، زي لاعبة الباليه، وبوانت حذاء لاعبة الباليه. والثالثة طبعا مضرب وكرة صغيرة تحت التنس. 17. Vous vous informez sur le résultat d'un match. Vous dites أنت تستعلم أو أنت تسأل يعني عن نتيجة المباراة. أنت تقول quel est le résultat du match, à quelle heure commence le match, qui va jouer le match, qu'est-ce que tu penses du match. طبعا الإجابة هي الأولى quel est le résultat du match، ما هي نتيجة المباراة. الثانية في أي ساعة يبدأ المباراة. الثالثة من يلعب المباراة، يعني مين اللي هيلعب، من سوف يلعب المباراة أي الفرق. والأخيرة ماذا أنت تعتقد في المباراة، إيه رأيك فيها. تمام. موقف رقم 18 بيقول Vous parlez de caractéristiques du kitesurf. Vous dites أنت تتحدث عن مميزات أو خصائص رياضة التزلج على الأمواج أو ركوب الأمواج. أنت تقول Ce sport se pratique sur l'eau. C'est un sport pratiqué à la piscine. Ce sport se joue à 5 joueurs par équipe. C'est un sport classique. طبعا الإجابة الصحيحة رياضة التزلج على الأمواج. إذن الأولى اللي هي بتقول Ce sport se pratique sur l'eau. هذه الرياضة تمارس على الماء وليس في البسين، ولا بتتلعب ب5 لعيبة، لا هي رياضة فردية، ولا إنها رياضة كلاسيك رياضة تقليدية، لا هي رياضة خطيرة. الموقف رقم 19. Vous vous informez sur le nombre de joueurs de l'équipe de foot. Vous dites أنت تسأل عن عدد لعيبة فريق كرة القدم. أنت تقول Combien de joueurs il y a devant le goal? Comment est le match de foot? Il y a combien de joueurs à l'équipe de foot? Combien de joueurs marquent le but? طبعا الإجابة هي نمرو سي. كم لاعب يوجد في الفريق كرة القدم. الأولى كم فريق يوجد كم لاعب يوجد أمام الهدف أو أمام الجون يعني. كيف تكون مباراة كرة القدم؟
كم لاعب يحرز أو أحرز الأهداف. موقف رقم 20 صديقك يسألك صديقك وجد حقيبتك الرياضية، أنت تقول Le sac de sport est à moi. C'est ton sac de sport. Ce n'est pas mon sac de sport. C'est le sac de mon copain. طبعا هي حقيبتك، فأنت هتقول Le sac de sport est à moi. حقيبة الرياضة تكون لي. 21 Vous parlez du type de sport que vous préférez. Vous dites أنت تسأل أنت تتحدث عن أنواع الرياضات التي أنت تمارسها أو التي أنت تفضلها. أنت تقول نوع الرياضة اللي بتفضلها. Je déteste le sport d'équipe. J'aime beaucoup les langues. Je ne joue pas au basket. Je préfère les sports classiques. طبعا نوع الرياضة فهتقول الأخيرة Je préfère les sports classiques. أنا أفضل الرياضات التقليدية. الأولى أنا بكره رياضات الفريق، الثانية أنا أحب رياضات الجماعية يعني، الثانية أنا أحب كثيرا اللغات، ده بعيدة خالص. أنا لا ألعب السلة كرة السلة. طبعا هو عاوز النوع فهتقول Je préfère les sports classiques. أنا أفضل الرياضات التقليدية أو كلاسيك. 22 Vous parlez d'un sport extrême. Vous dites أنت تتحدث عن رياضة خطيرة. extrême خطيرة. أنت تقول On fait de l'escalade à la montagne. Le tennis se joue entre 2 joueurs. On joue au basket au gymnase. La natation c'est motivant. أنت بتتكلم عن رياضة خطيرة، الوحيدة فيهم الأولى On fait l'escalade. On fait de l'escalade. نحن نمارس تسلق الجبال على الجبل. الثاني التنس يلعب بين لاعبين. نحن نلعب السلة أو كرة السلة في صالة الألعاب الرياضية. السباحة ماذا؟ إنها شيقة أو محفزة ممتعة. موقف 23 Un ami vous demande quel sport vous faites à la montagne. Vous dites صديقك يسألك أي رياضة نحن نمارس على الجبل. أنت تقول إيه الرياضة اللي بنمارسها على الجبل؟ طبعا l'escalade ou le VTT. تسلق الجبال أو رياضة ركوب الدراجات في الأماكن الجبلية أو المناطق الغير ممهدة. رافتينج طبعا ده ركوب الزوارق المطاطية، ودي رياضة خطيرة لكن مش بنمارسها على الجبل، بنمارسها في النهر. ناتاسيو السباحة. فولي بول أو فولي بول طبعا رياضة كرة الطائرة. موقف رقم 24 Vous conseillez à votre ami de faire du sport. Vous dites أنت تنصح صديقك لكي يمارس الرياضة. أنت تقول Fais du sport régulièrement. Revise tes leçons. Mange de fruits. Le sport ce n'est pas bon. الرياضة لا تكون جيدة. طبعا الإجابة الصحيحة هي الأولى Fais du sport أو fais du sport régulièrement. مارس الرياضة بشكل منتظم. راجع دروسك بعيدة مش تبعنا. Mange de fruits برضو لا، كل الفاكهة. موقف 25 Vous vous informez sur l'heure d'un match. Vous dites أنت تسأل عن ساعة المباراة، إمتى هتبدأ يعني. أنت تقول À quelle heure tu t'entraînes? Quel est le résultat du match? Comment tu trouves le match? Le match commence à quelle heure? طبعا الإجابة الصحيحة بتسأل عن ساعة المباراة، هتقول آخر واحدة Le match commence à quelle heure. الأولى à quelle heure tu t'entraînes، في أي ساعة أنت تتدرب. ما هي نتيجة المباراة. الموقف أو النقطة الثالثة كيف أنت تجد المباراة، يعني إيه رأيك فيها، السؤال عن الرأي. تمام. كده خلصنا المواقف. يا ريت تنتظرونا في باقي الدرس وشرح القواعد إن شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته.